c'est le physio-scanner. Alors le physio-scanner, ça fait pratiquement presque 5 ans que je l'utilise. C'est un merveilleux appareil parce que c'est un scanner fonctionnel. C'est-à-dire que le scanner habituel que les gens connaissent, c'est le scanner qui nous montre que des lésions et quand il y a des choses organiques. Mais si on ne trouve pas quelque chose d'organique, on dit vous n'avez rien, vous n'avez rien, vous n'avez rien, c'est psychique. Alors qu'avec le scanner fonctionnel, on peut voir la structure, c'est-à-dire n'importe quel organe, et comment il fonctionne. Et on peut comparer. Donc, on a fait ça pour faire le fichier scanner. On installe ça. On fait une programmation. Et on choisit les organes qu'on va tester. On clique dessus. Et on lance la recherche. Donc on va obtenir des logos ici. Voilà, orange, jaune, qui signifie quelque chose. Et des courbes. Et on va vous dire à quoi ça correspond et qu'est-ce que ça veut dire. Bien sûr, ces organes ne sont pas les organes de la personne elle-même, c'est des organes, c'est du foie, mais les logos et les courbes sont ceux de la personne qui est testée. Donc ici, nous prenons par exemple le système neurovégétatif. C'est le pilote automatique du corps, c'est le subconscient. C'est lui qui permet bien sûr d'augmenter la fréquence du cœur, de la diminuer, la contraction des intestins et n'importe quoi. Donc, on ne peut pas le contrôler volontairement. Bon, je vais accélérer mon corps, je ne peux pas. Mais lui, c'est lui qui est chargé de ça. Donc, quand on voit les logos ici, ils sont bons. Je n'ai pas de logo de stress, j'ai surtout de l'orange et du jaune, c'est déjà correct. Et la courbe, le bleu, c'est la courbe qui correspond à ce système. Et le rouge, c'est la fonction du système. Comment fonctionne le système? Normalement, la courbe rouge doit suivre le bleu, le plus proche possible. Or là, on voit qu'ici, ça suivait. Et ici, il y a un écart, il y a un espace ici, il y a un espace ici. Cet espace montre qu'il y a une hypofonction, une fonction qui est un peu diminuée. Et quand on regarde au niveau des diagnostics que me donne le physio-scanner, parce qu'il peut donner le diagnostic, il me montre en rouge ici, dystonie neurovégétative. Or, ça en lui-même, c'est un diagnostic très important. Et depuis 5 ans que je fais le physio-scanner, plus de 50 à 60% des gens ont une dystonie neurovégétative. Mais c'est énorme. Alors, qu'est-ce que ça veut dire? Ça veut dire que les gens, à cause du niveau de stress qu'ils subissent régulièrement, le stress s'accumule, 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 jusqu'au moment où il y a un des organes qui arrive à son niveau et commence à envoyer le signal d'alarme. Alors, chez certains, al-Ahsab le vécu des roues. Al-Ahsab, la programmation qui vient des parents, la mère qui a vécu des souffrances, le père qui a vécu des souffrances, l'enfant, il amène avec lui tout ça dans son patrimoine. Donc déjà, il est chargé. Donc déjà, il y a des organes, mais il y a des organes. Déjà, le stress, il y en a qui sont à moitié, il y en a qui ne sont pas. Donc, une fois qu'il y a blocage de la circulation énergétique, si elle commence à s'accumuler, eh bien, il y a un moment où le signal d'alarme va s'enclencher au niveau d'un, 2 ou 3 organes. Et comme les gens sont totalement uniques, il y en a qui vont l'exprimer à travers le foie, un autre c'est l'estomac, un autre c'est le cœur, et parfois même 2 ou 3 organes eux-mêmes peuvent être en dysfonctionnement. Et là, donc, si on va voir, si c'est l'estomac, on va voir le gastro-entérologue, qui va nous donner 3 ou 4 médicaments. Si en même temps il y a un problème au niveau du cœur, parce qu'il peut toucher aussi le cœur qui est en dysfonction, c'est 2 ou 3 médicaments, parce qu'il y a une tachycardie, il y a des troubles de rythme, n'importe quoi. Donc on se retrouve avec 6 ou 7 médicaments qui sont quand même très difficiles à gérer. Et le corps, souvent, il est mal à l'aise parce qu'on ne sait pas ce que 5, 6 ou 7 médicaments ensemble peuvent faire au niveau du corps. Il y en a qui, avec 5 médicaments, n'ont pas de problème. D'autres sont plus sensibles. Ils peuvent faire
d'autres petits troubles liés à la prise de médicaments. Et on va se retrouver avec un autre organe qui est perturbé. Et c'est un cercle vicieux. Donc, qu'est-ce qu'il faut? Une fois qu'on a fait le diagnostic de dystonie neurovégétative, il faut s'attaquer à la source. Quelle est la source de cette dystonie neurovégétative? C'est comme si vous aviez un immeuble de 7 étages, avec premier étage qui s'occupe du corps matière, c'est le corps matière où je suis. Le deuxième, électrique, magnétique, émotionnel, psychique, spirituel, causal et divin. Tous ces corps sont là, ils doivent tous être en harmonie, ils doivent tous recevoir la fréquence vibratoire qui leur convient et l'énergie adaptée à leurs besoins. Le corps matière, il a besoin de matière, il a besoin de nourrir de matière, mais le corps émotionnel, il n'a pas besoin de se nourrir. Vous allez me dire, mais quand on prend un bon repas, ça nourrit en même temps et le corps physique et le corps émotionnel. Oui, c'est très bien. Mais si je prends par exemple un repas, même un très bon repas, mais je n'ai même pas le temps de manger, je ne mange n'importe comment, et bien là, je nourris que le corps physique, je ne nourris pas le corps émotionnel. Il ne faut pas trop parler en mangeant. Là, je peux nourrir tous les corps. Parce que ça, la transformation de la matière ne se fait pas au niveau calorie seulement. Elle se fait au niveau. Transformation que tu lis. كتاكلها بالدا وتاكلها مرتاح في واحد الجو مزيان ايجابيه كاع الاجسام كطعم كاع الاجسام ما شاء الله. Donc il faut pouvoir nourrir tous ces corps émotionnels. Mais quand on est trop pris dans la matière, ben on nourrit certains corps et d'autres on ne les nourrit pas. Et voilà, il faut être démocrate, il faut تكون ديمقراطي مع الجسم ديالك. ماشي شي واحد اللي كتاكلهم شي لا. علاش؟ حيت وصل واحد الوقت وهذاك الجسم اللي ما عجبوش الحال غيتكهن يخرج، ما باقيش ما عجبوش هذا الجسم. كوم هو ماشي عضوي. تاكلي يتحرك كيما بغا، حيت ما صوبناش، صوب من طاقه من كهرباء بحال السحابه، وهذيك السحابه ما بغاش تبقى هنا تخرج، والاخرى تخرج هنا، حتى الانسان مشتت وما عرف مالو واش كاين. وكيولي لوردان فيزيك اللي هو محتاج الطاقه ديال كاع الجسم، حتى واحد لي زورغان ما كتجيش واحد الطاقه من داك لو كور ايموسيونيل، ما كتجيش الطاقه من داك لا نوريتير سبيريتوال. واش ليستوما محتاج لا نوريتير سبيريتوال، عاد شحال من ليستوما محتاج هذاك لي زاليمون كيدخلوا. علاش لا ليستوما كان بخير وعلى خير، جات لي غير كلمه رونته ليستوما دار طراق مسكين تا هو كاع صار ما باقي والو، غير اللي كان ياكل هكا يربح. Il est très sensible. Les organes, nos organes sont sensibles à l'émotion, sont sensibles à l'esprit, sont sensibles au spirituel. Donc, quand on fait le diagnostic de dystonie neurovégétative, ça permet de comprendre que ce n'est pas seulement les organes qui sont malades, c'est l'être qui porte ces organes qui souffrent. Donc, même en tant que spécialiste, خصنا عندنا واحد النظره شامله، مزيان نكون سبيسياليست ونبدا في القلب ديالي، ولكن خصنا ندخلوا في واحد النطاق ديال بالله هذا راه واحد الانسان اللي هو هز القلب، ماشي انا نتكلم غير بالقلب والشيء الاخر ما كيهمنيش. On doit s'intéresser à tout de façon globale. Cette personne qui souffre, ça ce n'est qu'un signal d'alerte. يمكن كاع القلب ديالها ما فيه والو، هو راه جاي لانفورماسيون من الفوق. Donc c'est ce qu'on va voir. Donc هي dystonie neurovégétative موجوده. غادي نمشيو دابا لو سيرفو. لو سيرفو لي لوغو مزيانين ما كان والو، ونشوفوا لا كوب. لا كوب هي بعد هنا تابعه احسن، غير هي شويه ناقصه. Ça veut dire qu'il y a une petite fatigue même au niveau du cerveau. Donc le pilote automatique fait la dystonie، ونشوفوا لو سيرفو حتى هو فيه لا dystonie. Donc جوج متفقين، العقل ولو بيلوت. لو كونسيون لو سوبكونسيون تقول لنا بزاف لان راه هازين شي دوسيات راه خصهم يتفرقوا عليه، وفين كاينين هاد الدوسيات خصنا ندوروا عليهم. غادي ندوروا عليهم، غادي نشوفوا واحد البلاصه كتسمى لاكس هيبوثالامو هيبوفيزي. هذا مهم بزاف حيت هو اللي كيتكلف لينا بالغدد ديالنا كلنا كاع لي زوفير ليبيفيز ليبوفيز لا تيرويد، هذا اللي كيتكلفوا. هذا لا كنشوف بلا صفر صفر هو شي تيبان مزيان. دابا عندنا بحال درتي سكانر عادي قال لك ما عندك والو. رانا نشوفوا لا كوب ما شاء الله. شو لا كوب كيفاش دايره؟ سيت كوب ريغارد هنا الزرق شو الحمر كيمقلوب معاه، وهنا مقلوب. دونك فلاكس هيبوثالامو هيبوفيزي هذاك اللي غادي يحكم لي على الغدد ديالي. مي سكون سي با دي غلاندز اندوكرين ما شاء الله. الغدد ديالنا سي اون انترفاس دو ليكتور entre le corps physique et l'esprit. C'est
une interface. C'est extraordinaire. Et quand on regarde ici, au niveau du graphique, جوج فاصلة ستة اللي هنا جوج فاصلة ستة les articulations الجسم كامل معني بهذه القضية ولو كور ايموسيونيل القلب العاطفي حتى هو اللي واكل العصا اللي مشارجي لي سوفرونس لي بور لي ايموسيون لي تريستيس عمر حيت لي ايموسيون الحمد لله اللي كنفرغوهم في هذا لو كور كامل في التيسيو كونجونكتيف وما مشاو لنا غير ان اورغان غيمكن لهم يصوتوا داك الاورغان دونك هنا عندنا au niveau de l'axe hypothalamo-hypophysaire باين لنا لي بروبليم شوفوا نيفو ديال الاستوما تا هو حيت هو 3.4 اي بان الاستوما تا هو عامر ماشي عامر بلي زيموسيون دو ستريس دونك ها هو المشكل ديالك هذا دونك على حسب لو فيكول كو vous avez vous êtes sensible au froid des angines à répétition dysphonie كانت هضرتي على الراس كيضرك بزاف شحال هو كيضرك الراس شحال 5 سنين كيضرك الراس ايوا شنو درتي سكانير درت شحال درت شبكه تحاليل شي 7 تحاليلات خاصه غير براسي نورمالمون خاص يكون شي حاجه اللي كيقول لك ما عندك والو تيقول لك ما عندك والو حتى حاجه حتى من مسكين ولا شي حاجه ما بقيتش كنقدر نستحملهم حيت ديجا كنت كنشرب بزاف يعني بلا قياس ما كنت انا اللي كنشربهم وما كيديروا لي والو انا وليت كلشي وليت كنستحمل هذاك الصداع ديال الراس ممكن عايشه به كتنقص مع الحال ما شاء الله نزيرو بزاف لدرجه انني كنحس براسي غادي شي عروقه تما غيتفرقعوا ما شاء الله ما شاء الله يعني الناس والنعاس كي كان ما كناش ما كتنعش 24 ساعه 24 ساعه نو ما شاء الله ما كناش كيطلعوا لي والديا في وسط الليل كيقولوا زعما غير يمكن نعسات مي نورمالمون كيجيو كيلقاوني كيبدا يطلع ليا باش مازال بعدا كتنفس اصلا كنقول لها لا ما طلع ليا با ما نعساش ونص ما كنعش الدماغ خدام والدوخه غادا جايه عندي واحد البروبليم اللي بغيت الناس الا حطيت راسي بحال هكايا هنا البيت كلها كدور بيا النوض كدور بيا غادا في الشارع كنخاف اصلا مازال نخرج الزنقه حيت انا غادا والشانطي اللي انا غادا فيه غادي حتى هو معايا كنحس بيه انه غادي معايا دونك سي اون شارج ترو امبورطون دونك الدماغ عامر بزاف عامر صافي ما بقاش عنده فين يهز بلوكي بزاف داك الشيء فاش قلبتي لقيت لو الشون ديالك هربان لواحد الجهه ولا البيراميد هربان لواحد الجهه ولوتر شون والله خاصهم يهربوا مني حيت اييه انت سبحان الله شي حاجه ما كيستحملهاش الواحد سي سا كتفوت المستوى ديال الجسم هي عطاتني هنا حساسيه اليرجي وانت نيت كتعاني من الحساسيه ديال البال كلشي وهي خرجت لي هنا الحساسيه ديال الجلد كاع لدرجه كتشوف اللحم ديالي بحال كوبيتي عليه ما طيب دوزت عند طبيبه اختصاصيه في الجلد وعطاتني تحليله ديال الكبده قالت لك باش نحيدو الشك ممكن يكون شي بروبليم ولا شي حاجه كتفاجئ ملي كدير التحليله للطبيبه كتقول لك ما كاين عندك حتى شي حاجه وشنو هي الحساسيه انا كنطرح اسئله بزاف على الطبيب لدرجه انه ما كيلقاش لي الاجوبه ما شاء الله يعني كنسولت انا هي كتقول لك لا شي حاجه ما كايناش ما عندكش شي مشكل يمكن هاد الحساسيه جات في هاد الوقيته هادي وغادي تمشي انا غادي نفسر لك ملي هضرت على الحساسيه غنفسر لك هذه القضيه اللي عندك حنا شفنا بالله عندك اون اليرجي هي بعد الاليرجي وشفنا بالله هاد لاكس هيبوثالامو هيبوفيزير ها هو هنا مقلوب ولكن هذا الاحمر فوق الزرق اون رياكسيون اكزاجير هذه ملي تكون بحال هكا هي اما تيكون التهاب كتكون الحساسيه ولا تيكون لا دولور الالم ملي غنشوفوا هنا جاتنا ب 2.6 بحال قبيله وهنا دونك شوف الجسم كله تيسيو كونجونكتيف اشنو تيسيو كونجونكتيف هو اللي تحت من الجلد عامر بالتريسيتي عامر بالتوكسين عامر بالحزن شي مواد اللي ما كتستحملوش واش كنا نعرفوا هاد المواد يمكن لنا نعرفوهم هانت غادي نقلبوا هنا ندير هنا حيد هذا غادي غندير اليرجي ها هما بانوا لي لا هاد الحمرين كلهم الدات ديالك ملي كيدخلوا لها ما كتستحملوش وهنا قلبت لك هي تقريبا 200 ماده ها هاد التحتانيين هما اللي كتشوف كاملين هادو ما كاين مشكل كاين غير في هادو دونك هذه بينات لي ديجا الحساسيه اللي كاينه ديجا في هاد لا سونطرال تيمكننا نشخصوا الحساسيه في
كل بلاصه في الجسم ديالك. غنمشيو بحال دابا المصران الغليظ، حيت هانتي حاجه اللي ما كيعرفوش الناس، حنا لقينا نفس لاكوم مقلوبه فين؟ في المصران. واش كان تيوقع لك شي حوايج في المصران؟ ما عندك حتى شي حاجه في المصران دي دولور ولا شي حاجه. تخيل بيان هاو ما بين هنا، ولكن في المنخار شوف ها الكابل هذا ديال المصران الغليظ غوز انتيستا غادي حتى المنخار. وشوف العلاقه اللي كاينه بين الحساسيه ديال المنخار والمصران الغليظ ديالك. ولا كان المصران الغليظ كيعبرها بهذا المنخار. فهمتي المشكل؟ ها هو مرون. غادي نشوفوا هو واش عنده شي حساسيه. لا شتي هانتي ما كاين حتى شي حاجه بالاحمر. فوالا غادي نشوفوا كاين شي بلاصه اخرى اللي يمكن تكون الحساسيه. نقول مثلا او نيفو هانتي شوف هضرتي على الراس. شوف هنا الراس عندي هنا في لو ماغ، هنا عندي جوج ديال النقاط كحلين في البلاصه ديال العين وهنايا. واش وقعوا لك شي حوايج في العين ديالك كانوا كيضروك ولا شي حاجه؟ كان كيطلقوا لي المسخون حمار ليا، كنت ناعسه بخير ما علينا بيا. فاش الصباح ما قدرتش نحل عينيا. اونفا ما قدرتش نحل عينيا، كيطلقوا لي المسخون نفخوا ولاو حمرين. باش كنمشي انا عند الطبيب ما كانش عندي كيفاش غادي نمشي عند الطبيب. بقيت في هذيك الحاله تقريبا 25 يوم وانا في هذيك الحاله، لا دواء لا حتى شي حاجه. وملي مشيت عند الطبيب كاع ما شخصش ليا يعني المرض ديالي كيفاش داير. قال لك مجرد حساسيه غادي دوز. وقلت له واش السواح؟ قال لك لا ماشي سواح، نقص ديال الشوف. ماشي نقص ديال الشوف. ما لقيتش لي شي جواب اخر وسكت وخديت الدواء ومشيت في حالي. الوغ سي سا. دونك في لو جلوب اوكولار كنلقاو بلي كاين افيكتيفمون هنا لو جلوب اوكولار كاين دو ستريس في هاد البلاصه. يمكن حيت شابعين بزاف بكا. كتبكي بزاف لدرجه انني كان مازال يوقع لي شي حاجه خاصني نبكي فيها، كنكره فيها راسي الا مشيت تبكيت. وشوف دابا هاد العينه لاله، شوف لاكوب ديالها بحال ديك لاكوب اللي لقينا في لاكسيبوتالامو هيبوفيزير، لا ميم كوب. دونك العين حاكم فيها هذاك الفوقاني، وهو اللي جعل في هذه الحاله هذيك بغات هي تعبر بداك المشكل اللي كان داخل عندك. باسكو راه اكزاكتومون لا ميم كوب. ما شاء الله. كيفاش الجسم اي سوليدير، حيت يمكن شي حوايج كنتي شفتيهم وكيضروك وبقى فيك الحال وشي حوايج دونك ils sont imprimés dans l'œil et l'œil exprime ça. ما شاء الله. العين كتعبر، العين كتعبر. غادي نشوفوا او نيفو دي فونتريكول. هنا الماء اللي كيمشي للمخ، هذا اللي تيدوز في لا موال ايبينيير. وهنا عندي واحد لي دو لوغو دو ستريس هنا، وهانتي حتى هو كذلك. دونك لانفورماسيون اللي غاديه لي سيلول سونترال تاعها حتى هما مرونه، حتى هي مقلوبه، حتى هي مدايره. دونك سي تو لو كور كي اون ايتا دالير. دونك الشيء اللي كتعبر به ناتج على داك الشيء اللي عشتيه كامل. سي ان فيكو. واش عشتي دي سوفرونس، عشتي دي بور، عشتي شي حوايج صغار كلشي. ماشي في الصغر ديالي. الحمد لله انا مع والديا عشت مزيان. مي سمح تجربه الزواج اللي كانت شويه ماشي شويه. داكور. تخي كاع. ان مارياج اللي كان ومتجه عليه طاق بطبيعه الحال، يعني تفاقت مع الراجل. مارياج غادي ديفورس. داكور. يعني الحوايج اللي شفت في الزواج ديالي هما اللي خلاوني تعبير الحوايج اللي شفت شويتي. هي العين كتعبر، حتى قال لك لي زيو سي لا بورت دو لام. ما شاء الله. دونك بقى فيك في الروح ديالك، دونك خصك تعرفي بلي الروح براسها مألمه وكتألم. واش غتعبر بالكور تاع الكور فيزيك. تري بيان. دونك ان شاء الله بحول الله دونك غادي نديرو حصص ان شاء الله باش نعملو لكم ان شاء الله بحول الله. دونك هذا هو الدور ديال الفيزيو سكانير. دونك الحمد لله شحال واحد مسكين تيدير سكانير على العالم ماشي تلقى والو، ولكن هذا كاين سا ايد بوك. ودابا في الخارج خدامين به الحمد لله بزاف. ودابا الحمد لله راه كيعاوننا بزاف كيساعدنا. انا بابا